داود يا لوحة لجاري حلقي أدنى للداون لهيدين National and International News. National and International News brought to you by Dora TV. السلام عليكم ورحمة الله وبركاته دمان داود ياشينا شرفتا إيا قيمها له ملول بعد عالم كأدنى داون إيسان كسو دوادا National and International News وهبين كان عاوة أو أي تاريخ دوتهي شانتا بشا أفراد شانتا بشا لباد سنتكا لبادكون إيو أفر إلاباتنكا لنمد شان إلاباتنكا بشا رجب سنتكا كوني أفر بقول إي أفرتان إي شانتا إجريد إسلامكا داود يال وركينا هبين كان عاو وحا أنكسو قادن دونا بخوركا ودن كان بريتن كين جارلس تري أو لشيغة يو إن لغاه لي حنوكا كنسركا سيدو كلها بيكا عاو حان كسو قادن دونا برف لشيغة يو إن او كدعي دونا مالمها التلاددا إلا إيمانين تا قميستا قوبالادا دحي إيا وقويغا ودن كان إنجريسكا سيدو كلنا قبوب أن إيسامين دونان كوفرتا ودن كان إنجريسكا waxaan ku soo gabagabeyn doonaa arimaha bulshada habeenkan caawa ah oo ku saabsan lacagtii loogu talagalay bulshada waddankani Britain ee ku saabsanayd cost living ka ee 299 pound ahayd ayaa maalinta Britain si rasmi u bilaabmay doonta isla markaasina dad badan oo ku nool waddankani siiba dadka universal credit ka qaata iyo benefitada qaarkood مالين تبريتو أما هبين كان عابا اللبي يتمن كهبين لموحي كدن بي أي لعق تاسي أي أسود عدنتو at least it's good news هبين كان عابا داود يالا السيدة أدلا سعوتان ودن كان إنجريز كا أيا مالمه ودن بي وحا كدع أي قبوب قبوب كان أيا لشيغ يا إن ومركاسي سامين وين وكوية لندونو oo ku yeelan doono waddanka Ingiriiska qaybo badan oo markaas ka mid ah qoloyinka saadaasha wada ee waddanka Ingiriiska ayaa waxa ay sheegeen in qabo barf wata uu ka dhici doono maalinta talaadada oo birta ah ilaa maalinta khamiista gobolada dhexe ee waddanka Ingiriiska siiba magaalooyinka Birmingham, Leicester iyo magaalooyinka Liverpool iyo waqooyiga waddanka Ingiriiska Newcastle ilaa iyo Scotland laga gaaro qoloyinka saadaasha wadaya waxa ay sheegeen in qabowgan uu aad u baahan yahay isla markaasina bulshada waddanka Ingiriiska siiba gobolada dhexe ay kaga digayaan safarada aan wax sidaasi macaanaha ugu jirin inay ku safraan jidadka waaweyn ee gobolada dhexe ilaa iyo waqooyiga waddanka Ingiriiska sidoo kale waxay sheegeen koonfurta waddanka Ingiriiska in ay markaasi ka jiri doonto qabow dabeelo wata qabowgaasi oo mar waliba ay bulshada ugu digaan caruurta iyo dadka waayeelada oo qabowgu markaasi si fudud ugu dhici karo in bulshada ay isha ay ku hayaan waxaa lagu jiraa xilligii winterka isla markaasina la filayo in qabowgani ilaa iyo bisha abril oo si socon doono wahdu eebi subxaanahu watacaala uu raali u ka noqdo daawad yaal galabta marka ay ahayd 6 PM ee waqtiga waddankani Ingiriiska ayaa reer boqortooyo afiiskooda Buckingham Palace waxa ay ku dhawaaqeen in boqorka waddankani Britain King Charles III laga helay xanuunka dilaaga ee loo yaqaano kansarka heer boqortooyo ayaa waxa ay sheegeen in boqorka uu go'aan uu ku gaaray in bulshada caalamka siiba bulshada waddankani Britain ay la wadaagaan xanuunka haatan lagu sheegay dhaqaatiirta waddankani Ingiriiska ee King Charles III dabiibayay ayaa waxa ay sheegeen in aysan islahayn qaliinkii lagu sameeyey prostateka qaybta hoose ee taranka ragga ee runtii xanuunka kansarka inta badan ragga ku dhaca in aysan ahayn xanuunka haatan laga soo sheegay boqorka waddankan Ingiriiska
جرائد كأي واحد لو سوقد بيه ورقد أي مركز سرير بقرتوية أي سوقرين يجو مركز سئاد وفعلون يا حالدة بقرك ودن كان إنجليزك أو أي نقاطيرتو أي شيئين إن لا جوجين دونه هو لب بدن أو مركز وقبل جري بقرك ودن كان إنجليزك ضد بدن أي أو هيستئن وسن بقرك وسن شقين كرين أما وسن بالشقين لكن بقرك أي ستمانكي وحاول لكل ما ويران أفرتن إلا إي لحدن وفدي أو عالمك ككلا سعودة إستلماركاي سنو وحاو صحيحة هشيسيو مركاسي ودامو بضم أي باكوبمن واليسكي وبديهين ومركاسي ومدح ويهي بخورك ودن كان إنجريسكا أي وحال الشيغة يا إن حالدي سعيهاتن أي آدي آد أوناك سنتهي إستلماركاي سنو وشيغي إن بلشد عالمك إيو دادك كل الشي أما دادك بريتشكا إرادي ودن كان بريتن ولو ذاقيو حنوكا هي كسركا تضبيقي طبانكي بشي جنوري اي هيد مركي يوغوري سي اي بقركا استغو يرحنو سانيا او تغي اسبتال كويا لا مغالا دا لندن سغالي طبانكي بشي جنوري اي بقركا وحا او بوقش او كو تغي اسكودلان غوبتي اي هو يديس اي كو جيريو تي بوا بقردي هوري ودن كان إنجريسكا كوين إلسابت تو أو إيادا دا أي لغيريو تي قلوين كبوست مودم كوحا أي شيغان إن بقرادة إيادا جيفتو أي نفتو أي كبح دي إسلاماركاسين أي سنجرين حانون مركاسي لشيغيو أي مركاسي بقرادة إغيريو تي صدح لباتن كبشة جنوري أي جارلس إي حاسكي ساكوين كاميلا وحا أي بوغدين إن هوي جودة أو كيا لا المجال هذا لندن يجو مركزي يجو يسجو مركزي هو شيء سوتا وحقنا كاملة أي كعدسة تي ونوسو قد بسي صحافة دوّد كان بريطن إن لدون يو إن وقت جبضن وبقرك وشقيو إن لصويريو شان إلا باتنك بيش جنوري أيا وحا أي بوخش أي كتاقين كامبريج يونيفرسيتي لقاتير تا إنتا بادن عذرك كنسر كآدك أيقانا أو بخوركو سيواناك سنو ولسو شيكيستي إسلا شان إلا باتنك أيا وحا أو بخورك قلبني مادي وقوهو يدي إسبتال كويا لا مقالة لندن إسبتال كاسي أو مركاسي سيقار أو إيقا رير بخورتويو إسلا مركاسينا لاقا قالي بروستيتك أو أرهمتي نوع هاتم للشيغي إن أسن حنونكاس أسن قبل لكن سقلين نوع سؤو مري أو أهقيبته سئي ترن كرقة حنونكا كدعا إلو يقانو بروستيتك كوي سغال إلواتنكا بخورك وحاقو جوغي إسبتالكا أو رنتي حالديسو أهد أي أوناك سنيد سعادة كدبنا وحاقي أسو بحين ديبادة إساقا إيو كاميلا وبقردة ودا كان إنجريسكا يغو مركاسي غعانتا أولالينا يي دكا مركاسي هالكاسي كسوغا يي كو يصدن كبشة جنوري أيا وحاقي فورين جارتي لغو مقعابو كانسر سنتر أو أي كفورين رويل فري هوسبيتال أو كيالا وخويغا مقالا دا لندن ماليتي شالي أفرتا بشة فبوري أي بقرك وحالو أركي كنيسد أي مركز ليه غير بقرتويو أو أيضنا كتالا مقالة لندن أي ودكا إنجريسكا قلبتا قلبني مدي مركا أي ساعدو إهيد لحدة وقتيقا مقالة لندن أي ورقد أي مركز سوقد بيين غير بقرتويو أي ودكا إنجريسكا وها أي شيغين إن بقرك لغهي لي حانونكا كسركا حلي لغو قده جري قلينكا مركز لغو هايي تاس مركز وحاي عدينيسا إن حنونكا لغا قلي بروستيتكا أو سن أهين ميتكا كنسركا لكن سي آنان ستوس أهلوشيغين حنونكا كنسركا إهاتن هيا بقركا ودن كان بريتن كين جارلس أيا وحاو شيغي إن عالمكا إيو ودن كان بريتن با لو بيانيو إن أهيو حنونكا سي كنسركا ودماد عالم كايا دربذيبا وحا اي بلابين ان اي قود ويل اي اسو ديران اما ان او دقدقو عافي مادو بقر كا ودن كان بريتن كين جارلس تري ايا وحا او كوعان بحاي ان او يهي بقر رنتي بلشادة آدكا او قرح جراء سلمركا سنجعل ان او وحبادن او لوذاقو وحيابو بادن اي مركاسي بقردي جيريو توهو يديك
كوين بقردي هراء ودن كان بريتن كلين إليزابيث تو كوين إليزابيث تو أيا وحا إهيد قف إسكا يرحر حيرا لكن سجارلس أياد مودا إن أويها قف آد أفر فران برشادنا رنتي آد وحوين ولو ذاقو رنتي أرنتاني وحاد مودا إن صحافدة ودن كان بريتن آد آد إيكا قهد ليان إسر مركزنا بقرك ودن كان إنجليزك إلائي حلقي قلينك لوسمي برستيتك هيا رق بضن أو كنول ودن كان إنجليزك وحاقي بلابين إني إسكباران عذرك كنسرك كان كدعا حبنته سئي ترنك إي رقا بقولكي بساقاشن إي تضبا أيا لشيق يا إني آدي آد أوبتين تلايفان هذا لسو وعيو إسلا مركاسينا كورس سلطان تلوسمين أيو دادك على مدها مركاسي لغو غرتو حنونك لو يقانو برستيت كنسرك أو رق بضن أو كنول عالم كهاتن أي مركاسي أي لئل دريهين كن جارلس أي هاتن دادي سوحا أي تهي تضباتن إي شنجر وحانا قود ويل أسو دري دونالد ترامب أو تضباتن إلي حجرقه إيو مدحوينها ودن كمريكن كا بايدن أو إساقنا دادي سوحاتن أي تهي تضباتن إيو تضباتنو ليز الوزارة ودن كان بريتن بريشي سونان أيا دور بديبا وحا أو شيغي إن هوشي أو مركز أو جيري نولا أيلن أو هاتن لسو أفجري أو سيتوسا ووسو لابدونو داون إسريتكا إسلا مركز سنا قود بيد قود ويلا أو قود بندونو بقركا ودن كان بريتن كين جارلس تري وراركاني وراركو كسو كردا إيا نوعا كنسركا هيا بقركا ودن كان بريتن كين جارلس تري وربكينا معلمها فودة نغسو هيا أيام كسو قادن دونا داوضي الوراركا ودن كان بريتان وهبينكي هبينكان عاوة انت بدن او كسو قادني حنونكا كنسركا اي لغيه لي بقركا ودن كان بريتان كين جارلس تري ايان هالكاسي كسو افجريا هاتن وحن قدبيا لنكا ايو ارمها بلشده